سان welcome چونداسين. ڪي ٿا ڏسو ته هر سال هتي ايندا آهيو ۽ سنڌي ماڻهن جو هي ميلو آهي قومي عيد آهي. بابا هيڏي ٿي وڃو هيڏي مهرباني ڪري پويان نياڻيون آهن توهان. ڊگهي آ منزل، ڏکي آ چاڙهي، ڀڄي ويا ڪي اڌ ۾ ڀاڙي. اسان سان جوڌا دلير هلندا، هٿ مٿي ڪيو ڪير هلندا، هٿ مٿي ڪيو ڪير هلندا. سنڌ جا عظيم سپوتو، سنڌ جو هلالي اولاد، منهنجا ڀائرو ۽ ڀينرو، جيئي سنڌ، جيئي پنهنجو وطن، جيئي سنڌي ماڻهو جيئن. اڄ هي هيترو سنڌي ماڻهن جو مشڪلاتن جي هوندي به هتي آيا آهيو، جيڪي سنڌي قوم سان، سنڌي ثقافت سان نفرت ٿا ڪن، اهي ڏسي وٺن ته ڌرتي پنهنجي آ، سنڌين جي آ. تنهنجي ڪري پنهنجي ثقافت، پنهنجي انچ انچ جي ڌرتي جي حفاظت ڪيو. هي هي دشمن جيڪي سنڌ جي بدخواهه آهن، سنڌ کي سٺي نظر سان سڄڻائين سان نٿا ڏسن، اهي پاڻ ٽڪرا ٽڪرا ٿي ويندا، سنڌ سلامت هوندي، تا قيامت هوندي. مان سڀني سنڌي ميڊيا جي دوستن، سنڌين زوردار تاڙيون ڪمر وٺي پرنٽ ميڊيا هٿ مٿي ڪري زوردار سڀني کي مبارڪباد thank you very much سائين ۽ انهن سان وچن ٿا ڪيون ته جيل ته ٺاهي ڦاهي چاڙهين، ساڙي ڇڏين ڪهڙو سڀئي سنڌ ڪڏهن مور نه مڙندس چوندو رهندس جيئي سنڌ جيئي. Thank you very much سائين وڏي مهرباني. زبردست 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 قمر ڀٽي صاحب توهان جي وڏي وڏي مهرباني دوستو.